بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم منی شرفمندیں چاروک و مہروانیں گوشداروکاں، دروت و درہبات۔ ہر کجائی سلامت باتے، سبز و میزراں باتے، زندگ وشیں بہاراں باتے۔ منی مہروانیں چاروکاں، سیاست عبادت تے۔ سیاست ءَ را کہ استیں عبادت ءِ درجہ چوناہا دئیگ بوتا، بلے سیاست مرچاں سوداگری جوڑ بوتا، سیاست مرچاں ٹھیکیداری جوڑ بوتا، سیاست مرچاں لاپوالی ءِ دومی نام کہ استیں ایر کنگ بوتا۔ منی مہروانیں چاروکاں، ما مروچی سیاست ءِ بابت ءَ گپ جناں، چونکہ ما سیاسی ورکرے نیاں، سیاست ءَ سرپد نیاں۔ بلے جہد کناں کہ چیزے کہ دیما مردم ءَ گوزی، مردم آ بابت ءَ کہ استیں وتی لیکہ و ہیالاں درشان بکن۔ منی مہروانیں چاروک و شرفمندیں گوشداروکاں، ما چونکہ دوشی میر اسداللہ بلوچ ءِ پریس کانفرنس ءِ حوالے ءَ ما پوسٹے داتگ ات۔ چونکہ ما میر اسداللہ بلوچ ءِ کہ استیں انتہائی اختلاف داروکیں مردمانی توکا شمار باں۔ بلے اختلاف ءِ دارگ ءِ مطلب اے نہ انت کہ اگاں یک مردمے اگاں شری کاں ہم گوں آئی ءَ اختلاف بدار یا کہ خرابی کاں ہم گوں آئی ءَ اختلاف بدار، اور اختلافات ہمک رنگیں چیزانی تہا بی، بلے اختلاف رائے ہمک انسان ءَ را کہ استیں آزادی استیں، باید ہمش انت کہ اختلاف بداری۔ لیکن اختلاف ءَ ہما قانون و آئین ءِ دائرہ ءِ توکا بداریت۔ منی مہروانیں چاروکاں، ما گپ جنگایاں میر اسداللہ بلوچ ءِ زی ئیں پریس کانفرنس ءِ حوالہ ءَ۔ ما بی این پی عوامی ءِ کہ استیں تہا چہ دراتکگیں، یا کہ بی این پی عوامی ءِ تہا چہ بغاوت کرتگیں ہما سیاسی لیڈر کہ است آیانی بابت ءَ گپ نہ کنیں۔ بلے میر اسداللہ بلوچ ءِ ہما پریس کانفرنس کہ من ءَ دوست بوتگ ءَ، آئی ءِ لہتیں نقطہ من ءَ دوست بوتگ ءَ، آئی ءِ لہتیں گپ و ہبر من ءَ دوست بوتگ ءَ۔ من جہد کناں کہ ہما نقطہ آنی سرا یا کہ ہما گپ و ہما کہ استیں لیکہ و ہیال کہ درشان کنگ بوتگ اتاں، من ءَ دوست بوتگ اتاں، من ہمایانی بابت ءَ چیزے نہ چیزے بگوشیں۔ منی مہروانیں چاروکاں، چوناہا اسداللہ بلوچ کہ استیں بلوچستان ءِ قدآور شخصیتانی توکا یا کہ قدآور سیاسی شخصیتانی توکا شامل بی۔ میر اسداللہ بلوچ ہما مردم انت کہ آ بی ایس او ءِ کہ استیں پروڈکٹے اور بی ایس او ءِ وڑیں یک ادارہ ءَ چہ آئی ءَ سیاسی کہ استیں ردوم زرتا و کہ استیں تاکہ اسمبلی ءَ شتا سر بوتا اور تاکہ اے کساس آہتا۔ بلے چونکہ ہمک انسان ءِ وتی جوانی باں، وتی شری باں، اور ہمے رنگا میر اسداللہ بلوچ ءِ لہتیں کہ استیں انتہائی جوانیں کہ استیں آئی ءِ توکا ہما کوالٹیز ہستاں اور آئی ءِ ساتھ ساتھ آئی ءِ توکا لہتیں انتہائی خامی ہستاں، لہتیں نزوری ہستاں۔ اور انسان، ہما انسان کہ استیں دیم پہ دیمروی ءَ رو یا کہ ہما انسان دیم پہ جوانیں منزلے ءَ جنزان بی کہ آ وتی ہرابی، وتی نزوری کہ استیں، وتی کمی، وتی کوتاہیاں آ ہلاس کنگ ءِ جہدا بکن۔ مروچی منی کہ استیں ویڈیو ءِ مول و مراد اسداللہ بلوچ ءِ پریس کانفرنس کہ آئی ءِ اولی چیز کہ منا سکا باز دوست بوتگ ءَ، آ آئی ءِ اے پریس کانفرنس ءِ توکا خصوصاً نرم مزاجی۔ آئی ءِ مزاج انتہائی نرم ءَ اور انتہائی گوں نرم مزاجی ءَ گوں نرمیں لہجہ ءَ آ کہ استیں آئی ءَ وتی پریس کانفرنس تاں آسر ءَ رسینتگ ءَ۔ اگہ تو گوستگیں وہد ءَ بچارے، اسداللہ بلوچ ءِ انتہائی رویہ کہ استیں تلخ ہم بوتا اور ترشپ ہم بوتا۔ تو زی ئیں پریس کانفرنس ءِ توکا ما کہ استیں محسوس کرتگ کہ آئی ءِ رویہ اور آئی ءِ لہجہ کہ استیں دوئیں سکا باز نرم ءَ اور یک باز جوانیں پیش رفتے اور من جزماں کہ اے روایات کہ استیں برجاہ مانی تو اے روایات کہ استیں ہمے رنگا آ دیما روان کن۔ اور دومی گپ، چونکہ منی اور اسداللہ صاحب ءِ اختلافات ءِ مستریں وجوہات یک پریس کانفرنسے ءِ بنیاد ءَ بوتگ ءَ کہ آئی ءَ را بحیثیت صحافی من سوال کرتگ ءَ تو آئی ءَ منی سوال ءِ سرا انتہائی کہ استیں ری ایکشن داتگ ءَ۔ بلے زی من محسوس کرتگ ءَ کہ چوناہا پریس کانفرنسانی رواج یا کہ روایت ہمیش انت کہ پریس کانفرنس ءِ اینڈ ءَ یا کہ پریس کانفرنس ءِ ہلاسی ءَ صحافی سوال و جواب کناں، بلے زی من گندگ ءَ اتاں کہ صحافی پریس کانفرنس ءِ چلگ ءِ دوران ءَ کسیں جتائیں جست کنگ ءَ اتاں واجہ اسد اللہ بلوچ ءَ را، لیکن آئی ءَ ری ایکشن ہچ خرابیں ری ایکشنے نہ داتگ ءَ۔ آئی ءَ وتی پریس کانفرنس برجاہ داشتگ ءَ، آئی ءَ ہما بنگپ ءِ سرا کہ آرا گپ کنگی ءَ، ہما بنگپ ءِ سرا کہ استیں آ گپ کنگ ءَ آیا، لیکن ایشی ءِ ساتھ ساتھ آئی ءَ گوں انتہائی نرمی ءَ اور انتہائی کہ استیں گوں نرم مزاجی ءَ آئی ءَ صحافیانی ہم سوالانی جواب داتگ اتنت، تو اے ہم یک باز پیش رفتے۔ اگاں نرمی انسان ءِ توکا بیئے، اگاں لہجہ ءِ نرمی انسان ءِ توکا بیئے، آئی ءِ مسترا چہ مستریں کہ استیں اختلاف داروکیں مردم یا کہ آئی ءِ مستریں دشمن کہ استاں ہم گوں آئی ءَ مہر کنگ بندات کناں۔ اور ایشی ءَ چہ علاوہ ما پریس کانفرنس ءِ کہ استیں حوالہ ءَ اسد اللہ صاحب ءَ بازیں گپ جتگ ءَ اور من گوں آئی ءَ بازیں من محسوس کرت بحیثیت انسان، بحیثیت صحافی من اے محسوس کنگ ءَ اتاں کہ آ وتی بازیں چیزانی سرا کہ استیں پشیمانی ظاہر کنگ ءَ انت۔ آ بازیں وتی کہ استیں ہما کرتگیں کرد کہ استاں آئینی سرا واقعی آ پشیمانی محسوس کنگ ءَ انت، تو آ بحیثیت انسان، بحیثیت لیڈر آئی محسوس کنگ ءَ انت کہ واقعی اے آئی ءِ کہ استیں نرمی یا کہ اے آئی ءِ کہ استیں کمی و کوتاہی بوتگاں۔ اور دنیا ءِ توکا ہما انسان دیم پہ وشحالی ءَ یا کہ دیم پہ شری ءَ جنزان کن کہ آ وتی کمی کوتاہیاں وت ماری اور وت کہ استیں آیانا منگ ءِ واسطہ ساڑی بی یا کہ تیار بی۔ اسد اللہ بلوچ ءَ وتی پریس کانفرنس ءِ دوران ءَ یک چیزے ءِ کہ استیں سکا باز سرا زور داتگ ات کہ بلوچ ءِ وفاداری، بلوچ ءِ وفاداری چوناہا چہ تاریخ ءَ اگاں تو بچارے تاں روچ مروچی بلوچ وتی وفاداری ءِ واسطہ بلوچ انتہائی کہ استیں وفاداریں قومے۔ اگاں مروچی مئے سیاسی لیڈر بگوشن کہ ورکر ءَ گوں ما وفا نہ کرتا، اے کہ استیں آئینی ردی ایں۔ اور بلوچ ورکرز کہ استاں آیاں گوں وتی سیاسی لیڈراں، گوں سیاستداناں انتہائی وفا ءِ مظاہرہ کرتا، بلے کہ استیں لیڈرانی یا کہ سیاسی ہما سیاستدانانی ہما متبادل ہما رویہ کہ استیں وفا کہ آیانا گوں ورکر ءَ دارگی ایں، آ وفا کہ استیں آیاں جوانیں رنگی ءَ نہ داشتا۔ تو اسد اللہ بلوچ کہ استیں گوشگ آیاں وفاداری ءِ حوالے ءَ باید ہمیش انت کہ بحیثیت یک اختلاف داروکیں ما ہمے گوشاں کہ باید نہ انت کہ اسد اللہ صاحب ءِ 20 سالیں ہما سیاسی ہما دوست و سنگت و رفیق کہ بوتگاں، باید نہ انت کہ آیاں کہ استیں پارٹی ءَ را چو جلدی کہ استیں یلہ بکرتیں و بشتیں، لیکن ہر کسی وتی کہ استیں سیاسی سوچے، وتی سیاسی فکرے، ہر یک مردمے بہت سیاسی کہ استیں یک چیزے الما سوچیت۔ اور دومی گپ کہ مان کہ استیں ادا گوشیں کہ اسد اللہ صاحب گوشگا ئے کہ میرٹ ءِ بابت ءَ آ گوشگا ئے کہ اگاں بلوچستان ءِ گہتری ءِ واسطہ، بلوچ عوام ءِ گہتری ءِ واسطہ، بلوچ عوام ءِ خوشحالی ءِ واسطہ، بلوچستان ءِ خوشحالی ءِ واسطہ اگاں سیاسی پارٹی کہ استیں وت مہ وتا انضمام بنت ایں تو آ کہ استیں ہر چیزے واسطہ تیار ایں۔ بلے آئی ءَ یک شرطے ایر کرتگ کہ فارمولہ ما دیاں، فارمولہ اے بی کہ ہما سیاسی قیادت کنوک کہ بنتیں انضمام ءَ چہ پد آ میرٹ ءِ بنیاد ءَ بہ باں۔ اے میرٹ ءِ کہ استیں گپ انتہائی من ءَ سکا باز دوست بوتگ ءَ، سکا باز من ءَ لگتگ ءَ، اور دنیا کہ استیں میرٹ ءِ بنیاد ءَ قائم ایں۔ سیاسی پارٹی میرٹ ءِ بنیاد ءَ قائم ایں اور تیوگیں چاگرد کہ استیں میرٹ ءِ بنیاد ءَ قائم ایں۔ بلے ما اے یک اگا اسد اللہ صاحب کہ استیں اے چیز ءَ محسوس کن کہ آ میرٹ ءِ پائمالی کہ استیں تئی چاگرد ءِ توکا درستاں چہ خراب تریں چیزے۔ اگا آئی ءَ اے محسوس کرتا کہ میرٹ ءِ برجاہ دارگ چاگرد ءِ توکا، چاگرد ءِ توکا دیمروی کہ استیں چہ میرٹ ءِ بحالی ءَ بیتیں اور سیاسی پارٹیانی توکا گہتری چہ میرٹ ءِ بحالی ءَ کہتیں، اگاں آئی ءَ محسوس کرتا سکا باز جوانیں چیزے۔ اگاں ما بچاراں باید ہمیش انت کہ اے سیاسی میرٹ ءِ پائمالی کہ استیں سیاسی مردمانی جنداں بندات کرتا۔ اگاں مروچی ما چاراں تئی بلوچستان ءِ توکا احساس محرومی ءِ گپ بوگا ایں، اگاں ما مروچی چاراں کہ بلوچستان ءِ توکا کہ استیں پسماندگی ءِ گپ بوگا انت، تو پسماندگی ءِ گپ ءِ مستریں وجوہات ہمیش انت کہ آئی ءِ توکا میرٹ ءِ پائمالی بوتا۔ چونکہ واجہ اسد اللہ صاحب وت سے رندا کہ استیں صوبائی وزیر بوتا اور پبلک ہیلتھ ءِ وزیر بوتا، ایگریکلچر ءِ بوتا، سوشل ویلفیئر ءِ بوتا اور ہنوں کہ استیں ہنگت ءَ ایگریکلچر ءِ منسٹر ایں۔ آ وتی کہ استیں دستا بزوری، وتی سینگ ءِ سرا ایر بکن اور وتی دلا جست بکن کہ آئی ءَ وتی کہ استیں وزارت ءِ دوران ءَ چنچو ورنا یارا میرٹ ءِ بنیاد ءَ کہ استیں نوکری داتا۔ میرٹ ءِ بنیاد ءَ اگاں مروچی کہ استیں ما ہزاروں مردمانی ورنائینی مثال ءَ دات کنیں کہ آ میرٹ ءَ کہ استیں انتہائی قابل مردم بوتگاں، انتہائی لائق مردم بوتگاں، لیکن میرٹ ءِ بنیاد ءَ آیانا روزگار دئیگ نہ بوتا۔ اور میر اسد اللہ بلوچ سمیت بلوچستان ءِ تیوگیں ہما وزیر بوتگاں یا کہ بیروکریٹ بوتگاں، آیانی جہد ہمے بوتا کہ ما وتی ہما سیاسی ورکر ءَ را ایڈجسٹ بکناں، ما سیاسی کہ استیں ہما ورکر ءَ را نوکری شریں بدیاں کہ آ مئے چمپلانی سیدھا کنوکیں، آ مئے کہ استیں ہانہ ءِ توکا ہانہ کہ استیں ملارینوکیں، اور ہما مردم کہ مئے سوچا گوں یس کن، ما آئی ءَ را کہ استیں بایدیں روزگار بدیاں۔ اگاں مروچی ٹیچر اگاں میرٹ ءِ بنیاد ءَ کہ استیں بغیر سیاسی سفارش ءَ اگاں بھرتی کنگ ببوتیناں تو منی وتی راج ءَ سکا باز ترقی کرتگ۔ یک مردمے، ما اے گپا نہ گوشیں کہ نوکری داتگاں، نوکری واقعی اگاں اسد اللہ صاحب ءَ داتگاں، آ پنجگور ءِ مردماں نہ رستگاں، پنجگور ءِ نوجوانیں مردماں نہ رستگاں، بلے اگاں یک مردمے یہ چیزی ءِ اہل نہ ایں، یک مردمے چیزی ءِ لائق نہ ایں، یک مردمے کہ استیں آ پوسٹ ءِ اہل نہ ایں، تو آ پوسٹ ءَ کہ استیں سیاسی بنیاد ءَ، سیاسی بیس ءَ اگاں تو چست کنے وتی ورکری ءَ ردیئے، گڑا ایشی ءَ مردم ہمے سرپد بہ بی کہ تو ہزاروں کہ استیں ہما ورنائینی ہما احساسات کہ استاں، آئینی ہما خواہشات ہستاں، آئینی ماس و پسانی ہما جد و جہد کہ ماس و پساں جد و جہد کرتا، وتی زہگانا وانینتا اور وتی زہگانا تہ یک جوانیں منزلی ءَ برتا سر کرتا، لیکن آئی زہگارا کہ استیں سیاسی حوالے ءَ ہچ پارٹی ءَ گوں سیادی نے، ہچ پارٹی ءَ گوں نزدیکی نے۔ ہما ورنا کہ استیں مروچی بے راہ روی ءِ شکار ایں۔ ہما ورنا مروچی کہ استیں آ منشیات ءِ شکار ایں۔ ہما ورنا مروچی کہ استیں سماج ءِ توک ءِ واسطہ، سماج ءِ واسطہ ناسوری جوڑ بوتا۔ اگاں میر اسد اللہ بلوچ سمیت بلوچستان ءِ تیوگیں ہما سیاسی لیڈر کہ استاں، اگاں میرٹ ءِ بنیاد ءَ گپ بکن، اگاں میرٹ ءِ کہ استیں بنیاد ءَ ہما ورنائینی بھرتی کنگ ءِ ہما تسلسل ءَ بداراں تو بلوچستان ءِ توکا بازیں وڑی ءَ گہتری کئے۔ اور میرٹ ءِ چونکہ گپ بوگا ایں، میرٹ یکا سیاسی بنیاد ءَ نہ بی، ایوکا سیاست ءِ بنیاد ءَ باید نہ کہ میرٹ بہ بی، چاگرد ءِ یا کہ سماج ءِ ہمک پڑا چہ سیادی داروکیں مردم کہ استاں باید ہمیش انت کہ آ میرٹ ءِ پائمالی ءَ مکناں اور میرٹ ءِ کہ استیں بنیاد ءَ سیاست ءَ بچلائیناں، میرٹ ءِ بنیاد ءَ کہ استیں ہما ورنائیناں روزگار ءُ نوکری بدیاں۔ اور ہزارانی حساب ءَ انچیں ورنا ہستاں کہ آ انتہائی قابل مردماں، لیکن آیانا سیاسی سفارش نی۔ وقتے کہ سیاسی سفارش نی، آ کہ استیں ہمک فیلڈ ءَ چہ پش کپتگاں۔ اور اسد اللہ صاحب دگہ چیزے گوشگا ہے کہ سیاسی ورکر اور نوجوان کہ ہستاں، باید ہمیش انت کہ بازیں مردم آ سائلنٹ آں، خاموشی ءَ نشتگاں اور بازیں ورنا کہ ہستاں آیاں سیاست ختم کرتا، سیاست ہلاس کرتا، یک سائیڈا نشتگاں۔ واجہ اسد اللہ صاحب، اگاں مروچی ورنا سیاست ءِ نیمگا آیگا نیاں، اگاں سیاست کنگا نیاں، سیاست ءَ چہ دوری اختیار کنگا یاں، تو ایشی ءِ توکا مستریں مجرم شما سیاسی لیڈر ایں۔ پرچا کہ بلوچ ورنا مروچی زانگا ایں کہ سیاست کہ استیں بلوچستان ءِ واستہ بوگا نہ ایں۔ سیاست کہ استیں بلوچستان ءِ ہما مظلوم طبقہ ءِ واستہ بوگا نہ ایں، بلکیں سیاست ہمک مردمانی کہ استیں ذاتی مراعاتانی چست کنگ ءِ واستہ بوگا ایں، ذاتی کہ استیں بینک بیلنس ءِ حوالے ءَ بوگا ایں۔ تو پمشکا ورنا انتہائی کہ استیں مایوسی ءِ شکار آں۔ اگاں بحیثیت لیڈر اگاں واجہ اسد اللہ بلوچ ءَ اے فہمتا، اے مارتا کہ ورنا کہ استیں سیاست ءَ چہ دوراں، تو سیاست ءَ چہ دوری ءِ مستریں وجوہات ہم سیاسی لیڈر آں۔ اور ما امید کناں اور جزم آں گوں ہمے امیدا کہ ورنایانا کہ استیں، ورنائینی ہما حوصلہ کہ کپتگاں، ورنائینی ہما احساس محرومی کہ استیں ہستیں، آیانی دور کنگ ءِ واستہ واجہ اسداللہ بلوچ چو کہ گوشگا ءَ کہ ما وتی پارٹی ءَ گوں یک نوکیں جذبہ ءَ اور ما وتی پارٹی ءَ گوں یک نوکیں اندازے ءَ کہ استیں ما دیما برگ ءِ جہد کناں اور ورنا، بلوچ ورنا کہ استیں باید انت کہ بلوچستان ءِ ورنا باید انت گوں ما ہمکوپگ بہ باں، گوں ما تفاق بہ باں اور گوں ما کہ استیں یک جاگہ بہ باں تاکہ ما وتی کہ استیں سیاست ءَ دیما برت بہ کناں۔ اگاں اسداللہ بلوچ ءَ وتی کوہنیں ہما ردی، وتی ہما کوہنیں کوتاہی، وتی کوہنیں کمزوری اگاں واقعی مارتگاں اور واقعی کہ استیں آئی ءَ اے مارتگ انت کہ اے مئے ردی بوتا، اے خاص کر آ محسوس کنگا انت کہ منی ردی بوتا، تو من جزماں کہ آئی ءِ پارٹی ہم جوانیں رنگے ءَ دیمروی کن اور آ ہم جوانیں رنگے ءَ کہ استیں دیما روان کن۔ اور دومی گپ کہ اسداللہ بلوچ ءَ گوشتگ کہ ما انتہا ءَ نہ رواں اور اے باز جوانیں گامگیجے، چونکہ انتہا ءَ روگ ءَ من گوں معذرت ءَ گوشیں کہ انتہا ءَ روگ ءَ اسداللہ بلوچ کہ استیں بلوچستان ءِ لیڈرانی توکا نمبر ون بوتا کہ آئی ءَ معمولی چیزانا زرتا اور انتہا ءَ شتا۔ من بذات خود یک کسانیں کسے استادے آں، یک ٹیچرے آں، یک نبشتہ کارے آں، اور من گوں آئی ءَ اختلاف داشتہ اور آئی ءِ جندا اور آئی ءِ ورکراں اور آئی ءِ کسے ہما ضلعی قیادت بوتا، منا چہ اندازے ءَ آیاں کسے پریشان کرتا، منا چہ اندازہ آیاں جنجال کرتا۔ گڑا آ ٹوہیں مردم کہ آئینی کسے گوں ما اختلاف اش داشتا، تو آئینی واسطہ انتہائی خرابیں صورت حالے بوتا، انتہائی خراب بوتا۔ اور واجہ اسد جان، ما تئی دورا اور تئی کسے دور حکومت تا، چونکہ من گوں تو اختلاف داشتا، 5 سال من چرنگا گوازینتا، 5 سال من کجام تکلیفانی توکا گوازینتا، 5 سال من کجام کسیں رنج و گمانی توکا گوازینتا، اور 5 سالا تئی ہما کسیں ضلعی قیادتا یا کہ تئی ہما وفاداریں، نام نہادیں وفاداریں مردم ہم 5 سالا منا چنچو تکلیف بوتا، منا چنچو رنج بوتا، منا چنچو کوفت بوتا، منی فیملی ءَ را چنچو رنج بوتا۔ اور اگہ تو مروچی کسیں وعدہ کنگا ئے کہ ما انتہا ءَ نہ رواں، اے باز جوانیں قدمے اور یک باز جوانیں پیشرفتے۔ منا امید انت کہ تو گوں وتا اختلاف داروکیں مردمانی قدرا کنے اور تو گوں وتا سیاسی اختلاف داروکیں مردمانی انتہائی قدر و قیمت ءَ کنے۔ اور تو گوں مردماں، ہما مردم کہ گوں تو اختلاف داراں، تو گوں ما انتہا ءَ نہ ریئے۔ اور ہما چوکیدار کہ تئی پارٹی ءِ مردم نہ انت، اور منا امید انت کہ تو ہما چوکیدار ءَ کہ استیں، چہ پنجگور ءِ رنگیں جاگہے ءَ بدل نہ کنے اور آرا کوہلو ءَ رہ نہ دیئے۔ اور ہما کلرک کہ آئی ءِ سیادی یا کہ آئی ءِ تعلق چہ تئی پارٹی ءَ، چہ بی این پی عوامی ءَ نہ انت، آئی ءَ گوں تو اختلاف داشتہ۔ اور منا امید ہمیش انت کہ تو آئی ءَ را کہ استیں خضدار ءَ اور یا کہ کاہان ءَ یا کہ سبی ءَ کہ استیں تو آئی ءَ را بدل نہ کنے اور سزائے طور ءَ کہ استیں تو آئی ءَ را رہ نہ دیئے۔ اور تو کہ انتہا ءَ تو گوشے من نہ رواں، اے باز جوانیں گامگیجے اور امید کناں کہ تو ایشی سرا جوانیں رنگے کہ استیں، شریں وڑیا ہوم ورک کنے اور ہنچو کہ تو وتی رویہ ءِ توکا بدلی آرتا، ہمے رنگا اگہ تو وتی رویہ ءِ توکا بدلی بیارے، تو تئی ہما کہ استیں پارٹی ءَ چہ سیادی داروک نہ، بلکیں گوں تو اختلاف داروکیں مردم ہم تئی کہ استیں، ترا دوست داروک جوڑ بوت کناں۔ اللہ بلوچ ءَ وتی پریس کانفرنس ءِ دوران ءَ دگہ یک باز اہمیں معاملہ ءِ بابت ءَ کہ استیں گپ کرتگ کہ بلوچستان ءِ لیڈر کہ ہستاں، لیڈرانی سیاسی پارٹیانی بدل کنگ ءَ، وتی نظریہ ءِ بدل کنگ ءَ، وتی سوچ ءِ بدل کنگ ءَ، پارٹیانی لیڈر کہ ہستاں آیانا نقص نہ رستہ۔ آئی ءِ نقص اگہ رستہ، گڑا بلوچستان ءِ مظلومیں عوام ءَ را رستہ، بلوچستان ءِ شپانک ءَ را رستہ، بلوچستان ءِ زمیندار ءَ را رستہ، بلوچستان ءِ ڈرائیور ءَ را رستہ، بلوچستان ءِ اسٹوڈنٹ ءَ را رستہ۔ اے آئی ءِ گپ بالکل 100 درصد راست انت کہ پارٹیانی بدل کنگ ءَ، پارٹیانی لیڈراناں کہ استیں بوت کن کہ آئینی ہما قیمت گیشتر بوتہ پارٹیانی بدل کنگ ءَ، دومی پارٹی ءَ کہ شتگ آیانی قیمت گیشتر بوتا، لیکن گیشتر نقصان کہ بوتا، آ مظلومیں طبقہ ءَ را بوتا، آ ووٹر طبقہ ءَ را بوتا، آ ڈرائیور طبقہ ءَ را بوتا، آ اسٹوڈنٹ ءَ را بوتا۔ آئی ءِ وجہ اش انت کہ اسد اللہ بلوچ گوشگا انت کہ لیڈراں وتی واسطہ مال جوڑ کرتا، وتی واسطہ دولت جوڑ کرتا، وتی واسطہ بینک بیلنس جوڑ کرتا، لیکن سیاسی ورکر آ جاگہ ءَ نہ اوشتاتا، بلکیں بلوچستان ءِ ہما مظلوم طبقہ ءِ ہما کہ استیں ووٹر کہ استیں، آ ہما جاگہ ءَ پش کپتا۔ بالکل اسد جان، بالکل تئی گپ راست انت۔ اور ہما مردماں مروچی من اے گپ ءَ ترا گوشگ لوٹاں کہ تو وتی اے نزوری کہ مارتا، تو اے وتی کمی مارتا، تو اے وتی کوتاہی مارتا، تئی کہ استیں اے سوچ ءَ را من سلام کنی۔ من تئی سوچ ءَ را اے وڑ سلام کنی کہ ہما مردم کہ آیاں گوں تو سیاست شروع کرتا، ہما مردم کہ آئی ءَ تئی پشت ءَ زندہ باد و مردہ باد ءِ نعرہ جتا، آئی ءَ گوں تو سیاست شروع کرتا، مروچی آئی ءِ کڈک ءِ تگرد بدل نہ بوتگاں۔ مروچی کہ استیں آئی ءِ کہ استیں پچ دو جوڑہ بوتگاں، چہ دو جوڑہ یا سے جوڑہ نہ بوتگاں۔ مروچی ہما ورکر کہ استیں آئی ءَ دو ٹیم پہ نان کہ استیں بمشکلی آئی ءَ را رستا۔ مروچی ہم 30 سال ءَ چہ رند آ ورکر ءَ را کہ استیں ہنگتاں سے ٹائم ءَ یا کہ دو ٹائم ءَ کہ استیں گوں کہ استیں ناشتہ ءَ آرا ورگ نہ رسی۔ بلے اسد جان، مروچی کہ استیں تو وتی لائف اسٹائل ءَ بچار اور ہما زندگی ءَ کہ تو گوازینگا ئے، مروچی تئی ورکر ءِ گس ءِ تگرد بدل نہ بوتگاں اور مروچی تو مالی حوالے ءَ ہمائی رنگیں مردمے بوتگ ئے اور تئی و مالی، آئی مالی کہ استیں پوزیشن یکیں وڑ بوتا، لیکن مروچی تو کجا رستگ ئے اور تئی ہما ورکر کجا رستا، یا کہ تئی ہما حلقہ ءِ ہما گریبیں مردم کہ استیں تئی پشتا زندہ باد و مردہ باد ءِ آئی ءَ نعرہ جتا، مرچی آ کجا سر بوتا؟ اے چیز کہ تو مارتا، اے چیز کہ تو جیڑتا، انتہائی جوانیں چیزے۔ اور من ہما روچ ءَ کہ استیں گوں تئی، گوں تو اختلاف دارگ ءَ چہ علاوہ، اور ہنچو کہ تئی بازیں چیز استا، من تئی سوچ ءَ را سلام کنی کہ تو، تئی توکا بازیں کوالٹی بہترین ہستاں اور تو بہترین کوالٹی ءِ مالک ئے۔ اور منا امید انت کہ ہنچو کہ تو ازگار ئے، ہنچو کہ استیں تئی لائف اسٹائل بدل بوتا، منا امید انت کہ آئندگ ءِ واسطہ تئی سیاسی کہ استیں ہما سیاسی مستقبل ءَ کہ تو وتی فیصلہ ءَ کن ئے، تئی ورکر ءِ پوزیشن ہما رنگ ءَ بی۔ ہما گاڑی ءَ کہ تو سوار ئے، تئی ورکر ہم ہما گاڑی ءَ سوار بی۔ تئی ورکر نہ، بلکیں تئی حلقہ انتخاب ءِ اور بلوچستان ءِ، چونکہ تو بلوچستان ءِ گپا جنگا ئے، ہما گاڑی ءَ کہ تو سوار ئے، بلوچستان ءِ ہمک ورنا ہما گاڑی ءَ سوار بی۔ ہما ورگا کہ تو ورگا ئے، بلوچستان ءِ ورنا کہ استیں، بلوچستان ءِ تعلیم یافتہ، بلوچستان ءِ شپانک، بلوچستان ءِ بزنپر، بلوچستان ءِ کہ استیں کاشتکار و بلوچستان ءِ زمیندار کہ استیں، ہما زندگی ءَ کہ تو گوازینگا ئے، بلوچستان ءِ کہ استیں اوبادگ، بلوچستان ءِ زہگ کہ استیں، ہما رنگیں زندگی گوازینی۔ اور وقتی کہ تو مارتا کہ بلوچ ءِ زندگی بدل نہ بوتا اور لیڈرانی زندگی بدل بوتا، شمارا لیڈرانا وتی زندگی ءِ بدل کنگ مراد بات، بلے یک رندے کہ استیں ہما کڈک یا کہ یک رندے ہما شپانک کہ آ سہب ءِ سرا در کے اور وتی پساں زوری، وتی رمگ ءَ زوری اور آ روت اور آئی ءِ کہ استیں ہما چادر ءِ لمب ءَ ہشک چہ نانی بستا اور شما لیڈر ونگ و کباب کہ استیں ورگا ئے، گڑا اے یک بلاہیں فرقے، یک بلاہیں تذلیلے، اے یک بلاہیں ناانصافی یے۔ اور یک روچے ہمے ناانصافی ءِ شمے لیڈرانی کہ استیں بینک بیلنس حساب نہ باں اور شمے لیڈرانی کہ استیں جائیداد حساب نہ باں، لیکن ہما شپانک ءِ یا کہ ہما زمیندار ءِ یا کہ ہما کشت و کشارکار کہ استیں، آ وتی زمین ءِ سرا رو، آ وتی لنکہے نانا ہشک چا کہ وا، گڑا آ روچا کہ اللہ تبارک و تعالی ءِ کرا کہ استیں عرش ءِ ساہگ ءَ وقتی کہ رب پاک ءِ عدالت لگی، گڑا اے شپانک یا کہ اے کشارکار یا کہ اے مزدور کہ آئی ءِ دست کہ استیں تراولاں، لیکن آئی ءِ چکانی لاپ سیر نہ بی، گڑا اے رنگ ءِ مردم، اے مظلوم کہ استیں الما محشر ءِ روچا اللہ پاک ءِ کسے عدالت کہ لگی، گڑا الما شمارا کلیں سیاسی لیڈراناں جست کناں کہ بھئی تو گوں ما اے کسے ناانصافی کرتا۔ وقتی کہ تو مارتا کہ بلوچستان ءِ بلوچ قوم ءِ بلوچ راج ءِ زہگ کہ استیں آئی ءِ زندگی بدل نہ بوتا۔ تو اگاں آؤکیں وختا اگاں شما انچیں یک اندازے ءَ سیاست بکنے، انچیں اندازے ءَ کہ استیں لیڈر جوڑ بہ بے، سیاست دان جوڑ مہ بے۔ اگاں شما لیڈر جوڑ بہ بے، قوم ءَ لیڈ بکنے، اگاں شمے لائف اسٹائل او یک غریبے ءِ لائف اسٹائل ءِ توکا ہچ رنگیں پرک مہ بی، گڑا آ روچ ءِ توکا منی رنگیں ہنچیں مردمے کہ ہزارانی حساب ءَ مردم نوجوان انت کہ آ چہ سیاست ءَ مایوس انت۔ اگاں شمے رویہ بدل بہ بی، اگاں شمے کسیں لائف اسٹائل ءِ وڑا، اگاں بلوچ راج ءِ ہمک کسیں چک ءِ لائف اسٹائل اگاں ہمے رنگ ءَ بدل بہ بیت انت، تو بلوچ ءِ ہمک زہگ کسیں چاپ جنان بی، نعرہ جنان بی، اور گوں کسیں تریں لنٹاں، گوں یک بچکندی ءَ کسیں شمے ہمراہدار بوت کن۔ اسد جان، گوں انتہائی احترام ءَ، گوں انتہائی ریسپیکٹ ءَ، من ترا اے گپ جنگ لوٹیں کہ ہما مردم کہ تئی پشتا کسیں بوتگاں اور تو آیانا کسیں وتی وفادار گوشئے، لیکن آیاں مردمانا، مظلومانا کجام رنگا لٹتا، مظلومانا کجام رنگا پلتا اور وتی واسطہ جائیداد جوڑ کرتا، وتی واسطہ کسیں بنگلہ جوڑ کرتا، وتی واسطہ شاہانہ زندگی جوڑ کرتا۔ منا امید انت کہ ہما رنگا کہ تئی ہما سیاسی رفیق بوتگاں، ہما کہ تئی سیاسی وفادار بوتگاں، آئینی لائف اسٹائل، آئینی زندگی کجام رنگا کسیں بدل بوتا۔ امید کناں کہ ہمک ورکر ءِ اور ہمک ورکر ءِ زندگی اور آئی لائف اسٹائل ہمے رنگا کسیں بدل بی اور تو دیما روان بی۔ واجہ اسد جان، تو دگہ گپے گوشتگ ات کہ ما کسیں بلوچستان ءِ مظلومیں طبقہ ءِ واسطہ، بلوچستان ءِ مظلوم طبقہ ءِ کسیں ہما ورنائینی واسطہ ما ہمک ورکر ءِ بی ایس او ءِ چہ فارغیں ہمک مردم ءِ لوگا کسیں روگ ءِ واسطہ تیار آں۔ اے یک باز جوانیں پیشرفتے۔ اور چونکہ اے چوناہا تئی کتاب ءِ تہا نہ بوتا، تئی کتاب ءِ تہا نہ بوتا کہ تو وتا چہ ناراضیں یا کہ وتا چہ ہما مردم کہ ترا چہ ناراض آں، تو آئینی کسیں راضی کنگ ءِ واسطہ وتی جہدا بکنے، چوناہا تئی کتاب نہ بوتا۔ اور تئی ہما اندر ءِ، تئی تہ ءِ ہما انا کہ بوتا، آئی ءَ ترا نیشتا۔ بلے من ترا لک سلام کنی، تو کسیں انتہائی قابل احترام ءِ، قابل عزت ءِ۔ زی ایم پریس کانفرنس ءَ رند کہ تو اے گوشتگ ات کہ من بلوچستان ءِ گہتری ءِ واسطہ، بلوچستان ءِ ہما مظلومیں مردمانی ہما زندگی ءِ گہتری ءِ واسطہ، من ہمک مردم ءِ واسطہ، ہمک لیڈر ءِ واسطہ، یا کہ ہمک ورکر یا کہ بی ایس او ءِ چہ فارغیں یا کہ ہمک سیاسی ورکر ءِ من کرا روگ ءِ واسطہ، آئی گسا روگ ءِ واسطہ انتہائی تیار آں۔ من گوشیں اے تئی مزنی ایں، اے تئی فراخ دلی ایں۔ اور اگاں تو وتی ہما انا کہ ہستیں، ہما تئی تہا اگاں یک انا ءِ معاملہ ہستیں، اگاں تو ہما انا ءَ کل بکنے یک سالی ءِ واسطہ، اگاں تو ہمے رنگا کہ گپ جنگا ئے کہ من سیاسی ورکرانی گسا رئیں، من کسیں وتا چہ ناراضیں مردمانی کسیں درے دپا رویں، اور من بلوچستان ءِ ہما بی ایس او ءِ ہما پیداوار کہ ہستاں، آ بی ایس او ءِ چہ فارغ بوتگاں، ما آیانی لوگا رئیں اور آیانا کسیں بلوچستان ءِ گہتری ءِ واسطہ ما آیانا یک جاگہ کنیں اور ما دیم پہ گہتری ءِ واسطہ جنزان باں۔ تو اے تئی فراخ دلی ایں اور اے یک باز جوانیں و مثبتیں عملے، ما اے مثبتیں انتہائی قدرا کنیں۔ اور من گوں ہمے امیدا کہ تئی اے عاجزانہ کسیں رویہ بلکیں مروچی کسیں ادا اوشت ءِ آماچ نہ بی، بلکیں تئی اے عاجزانہ رویہ کسیں ہمک وخت ءِ واسطہ اور ہمک وخت ءِ واسطہ تو تئی آؤکیں سیاسی کسیں چنچو وخت کہ تو سیاست ءِ تہا ئے، تو سیاست کنگا ئے، منا امید انت کہ تئی ہمے انتہائی سیاسی نرمی اور تئی انتہائی نرم رویہ اور تئی انتہائی نرم مزاجی کہ کہ تو گوشے ما ہمک سیاسی ورکر ءِ لوگ ءِ دپا رئیں۔ منا امید انت کہ پہ بلوچستان ءِ ہاترا، بلوچستان ءِ گہتری ءِ ہاترا، تو کہ استیں ڈاکٹر مالک صاحب ءِ کرا روگ ءِ واسطہ، وتی واسطہ اشرا کمی محسوس نہ کنے، بلکن تو کہ استیں آئی کرا روئے۔ اور سردار اختر جان مینگل ءِ کرا ہم تو وتی ہما انا ءَ کل کنے اور بلوچستان ءِ گہتری ءِ واسطہ، بلوچستان ءِ شری ءِ واسطہ، بلوچستان ءِ جوانی ءِ واسطہ کہ استیں، بلوچستان ءِ ہما نندوکیں مردمانی زندگی ءَ را گہتر کنگ ءِ واسطہ تو کہ استیں اختر جان ءِ کرا ہم روئے۔ اور چونکہ تئی خلق ءِ انتخاب ءَ واجہ رحمت صالح صاحب ہم تئی انتہائی سیاسی مخالف اے اور منا امید انت کہ تو بلوچستان ءَ یک برے سائیڈ ءَ بکن۔ منا امید ہمیش انت کہ تو پنجگور ءِ گہتری ءِ واسطہ اور پنجگور ءَ را یک بہترین سیاسی ماحولے دئیگ ءِ واسطہ تو گوں واجہ رحمت صالح صاحب ءَ، گوں حاجی اسلام صاحب ءَ، حاجی کہ استیں زاہد صاحب ءَ، حافظ محمد اعظم صاحب ءَ گوں ہم کوپگ بئے اور یک جاگہ بئے اور شما کہ استیں یک جوانیں رنگے ءَ، جوانیں پلیٹ فارمے ءَ وتی سیاست ءَ دیم ءَ برے۔ گڈسرا کہ منا واجہ اسداللہ صاحب ءِ یک چیزے سکا باز دوست بوتگ ءَ، آ ایش ات کہ آئی ءَ کہ استیں احسان شاہ صاحب ءَ را اور آئی ءَ اصغر رند صاحب ءَ را اور آئی ءَ واجہ اسرار زہری صاحب ءَ را گوں انتہائی شریں الفاظاں، گوں انتہائی قابل احترامیں الفاظاں، گوں انتہائی نرمیں الفاظاں کہ استیں یاد کرتگ ءَ اور آئی ءَ کہ استیں احسان شاہ صاحب، اصغر رند صاحب اور میر اسرار زہری صاحب، آئی ءَ گوں اے الفاظاں آیاں یاد کرتگ ءَ منا انتہائی اے گپ سکا باز وش بوتگ، چونکہ واجہ اسد جان ءِ سیاسی کتاب ءِ توکا نہ بوتگ کہ آ وتی کہ استیں ہما مخالف کہ استیں آئی ءَ را گوں انتہائی قابل احترامیں کہ استیں لبزاں یاد بکن۔ چونکہ ما مستقبل ءَ دیستا آئی ءَ رحمت صالح صاحب ءَ را کجام لبزاں گوں توار کرتا، آئی ءَ کہ استیں اختر جان ءَ کجام لبزاں توار کرتا، آئی ءَ حاجی محمد اسلام صاحب ءَ را کجام لبزاں کہ استیں یاد کرتا۔ اور زی ئیں آئی ءِ پریس کانفرنس ءِ دوران ءَ وتی ہمے مردمان ءَ گوں انتہائی وتی مخالفان ءَ گوں شریں الفاظاں یاد کنگ، اے عمل من ءَ سکا باز دوست بوتگ ءَ اور منی دل ءَ لگتگ ءَ اور من امید کنیں کہ اے عمل کہ استیں ہمے رنگ ءَ برجاہ مانی۔ اور ما اے نکتہ اتاں لہتیں کہ ما کہ استیں گزارشات اتاں من کرتاں اور پریس کانفرنس ءِ بابت ءَ ہما چیز کہ من ءَ دوست بوتگ اتاں ما آیانی بابت ءَ گپ جت۔ اور اسد جان، تو انتہائی منی واسطہ قابل احترام ئے، منی واسطہ قابل قدر ئے۔ ما امید کنیں کہ انچو کہ تو پریس کانفرنس ءِ دوران ءَ وعدہ کرت کہ ما انتہا ءَ نہ رئیں اور منا امید انت کہ تو منی رنگیں یک استادے ءَ را اور منی رنگیں یک کسانیں نبشتہ کارے ءَ گوں آئندگ ءَ کہ استیں انتہا ءَ نہ رئے اور چوشیں قدمے چست نہ کنے کہ چہ آئی ءِ وجہ ءَ چہ من کہ استیں یک خرابیں کیفیتے ءِ تہ ءَ بریاں، منی فیملی پریشانی ءِ شکار بہ بی، منی لوگ پریشانی ءِ شکار بہ بی۔ اور من اے جزم آں کہ تو گوں یک ورکرے ءَ، یک کہ استیں دگہ پارٹی ءِ ورکرے ءَ، یک کلرکے ءَ تئی رویہ اے رنگ ءَ نہ بی کہ تو آئی ءَ را کوہلو ءُ کاہان ءَ بدل بکنے۔ اگاں تئی رویہ انچو کہ پریس کانفرنس ءِ توکا نرم ایں اور تئی مزاج انچو نرم ایں اور ہمے مزاج ءَ نرم بکن اور گوں نرم مزاجی ءَ اگاں سیاست بکن اور وتی نزوریاں، وتی کوتاہیاں، وتی کم کنگ ءَ اگاں تو بہ من ئے، وتی کمی، وتی کہ استیں نزوریانی منگ، من گوشی انتہائی بہادری ئے۔ اور ہما مردم کہ وتی نزوریاں مناں، آ انتہائی بہادریں مردماں۔ اور چہ زی ئیں تئی پریس کانفرنس ءَ ما ہمے محسوس کنیں کہ تو گوشگا ات ئے کہ سیاسی لیڈر بینک بیلنس بنائینتا، الم انت کہ تو سیاسی لیڈرے ئے، تو ہم بینک بیلنس بنائینتا۔ تئی زندگی ءِ توکا اور تئی حلقہ انتخاب ءِ ورکرانی توکا یا کہ عام مردم ءِ لائف اسٹائل ءِ توکا سکا باز فرق ایں۔ اور من جزماں کہ تو اے وتی ردی مارتگ کہ من مال باز کمائینتا، لیکن منی ورکر یا کہ منی کسیں علاقے ءَ چہ سیادی داروکیں مردم ءِ زندگی روچ پہ روچ گنتریں غربت ءِ توکا ایں اور آ روچ پہ روچ گژن و بزگی ءِ توکا ایں۔ تو اے مارتا، تئی اے جہد ءَ را من سلام کنی۔ تو انتہا ءَ نہ ریئے، من تئی اے جہد ءَ را سلام کنی۔ تو میرٹ ءِ کسیں گپ کرت، من ترا 100 رندا کسیں، 100 رندا من ترا سلام کنی کہ آؤکیں وختا تو وتی کسیں سیڑا ہما چمچگیری کنوکیں ہما ورنا کہ استاں، آیاں ترجیح نہ دیئے، بلکیں چتکان ءِ، بلکیں سوردو ءِ، بلکیں گریب آباد ءِ اور بلکیں پروم ءِ ہما ورنایاں تو کسیں گیشتر ترجیح دئے کہ آیاں ونتا، آیاں کسے آیانی ماس و پساں آیاں وانینتا، وتی لاپارا کسے وتی خرچارا کاٹ کرتا، وتی چکارا وانینتا، وتی پسارا بہا کرتا، وتی زہگارا وانینتا اور آئی زہگ بے روزگار ایں۔ اے وجہا کہ آئی سیادی چہ تئی پارٹی ءَ نہ ایں۔ اور ما امید ایں کہ میرٹ ءِ بابت ءَ تو گپ کو، انتہائے نہ روگ ءِ بابت ءَ تو گپ کو، وتی سیاسی مخالفت کنوکیں مردم کہ استاں تو آیاں گوں احترام و عزت ءَ کہ استاں توار کو اور اے چیزانی بابت ءَ تو گپ کو اور من جزماں کہ تو اے چیزانی سرا بحیثیت بلوچ تو اوشتے، چونکہ تو وتی اصولانی سرا اوشتوکیں مردمے ئے اور تو وتی ہما کمی و ہما نزوری، ہما کوتاہی کہ وت فہمتگاں و زانتگاں، ما امید ایں کہ اے رنگا کہ استیں، اے رنگیں نزوری آئندگا نہ باں۔ آئندگا منی وڑیں یک استادے تئی سیاست ءِ نیمگا چہ، تئی کسیں قیادت ءِ نیمگا چہ جنجال نہ بی، ذلیل نہ بی اور یک کسیں چوکیدارے کوہلو کاہانا بدل نہ بی۔ اور ہنچو کہ تو ازگار ئے، ہنچو کہ تئی کسیں ہما پارٹی ءِ آدگہ ضلعی و صوبہی رہنما کہ استیں، ماشاءاللہ آپ و لاپ آں۔ امید کناں کہ پنجگور ءِ ہمک بچ، پنجگور ءِ ہمک زہگ کہ استیں، ہمایانی رنگا آپ و لاپ بی۔ اگاں اے تئی رنگیں، اگاں تو ہمے گپانی بابت ءَ کہ گوشتگ ءَ وتی ہمے نزوریانا کہ استیں تو نشان داتگ ءَ، اگاں اے نزوری تئی اگاں ہلاس بہ باں، من 100 رندا ترا سلام کنی۔ اور اگاں سیاسی اختلاف من گوں تو داری، لیکن 100 رندا من ترا سلام کنی اور تئی سیاسی جدوجہد ءَ را، تئی اصول پرستی ءَ را اور تئی بہادری ءَ را۔ اگاں تو وتی رویہ ءِ توکا صرف نرمی بیارے، صرف وتی رویہ ءِ توکا یک سالی ءَ تو نرمی بیارے، ما ہمے گوشاں کہ پنجگور نہ، تو تیوگیں کسیں بلوچستان بزاں پتہ کرتا۔ اور گوں ہمے دانکاں، گوں ہمے گزارشاتاں اور گوں ہمے گستاخیاں ما ہمدا کسیں وتی اے مروچیگیں ویڈیو ءَ آسر کناں۔ اور امید کناں کہ اے ویڈیو ءَ چہ رند، ہنچو کہ 5 سال ءَ کہ استیں تئی ورکراں، 5 سال ءَ تئی ضلعی قیادت ءَ من ءَ ذلیل کرتا اور گوں ما انتہائی ظلم کرتا، تئی گوشگ ءِ کہ استیں بنیاد ءَ اور تئی گوشگ ءِ بنیاد ءَ تئی تیوگیں ورکر گوں ما سوشل بائیکاٹ بوتگاں۔ امید انت کہ اگہ گہتری نئے، چر ترندی نئے، گوں ہمے یک رندے پدا تلخیاں اور گوں یک رندے پدا گوں رفیق چاکر ءِ مہر و محبتاں اور ما ہمدا وتی گپاں آسر کنی۔ والسلام۔